السلام علیکم دوستو، میں تہاݙا دوست محمد رضوان تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل رضوان سرائیکی۔ دوستو، اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ اڄ ساݙی ڈیوٹی لڳی ٻیٹھی ہے۔ اے ݙٹھے وے کݨک ولا چھٹی سے، بیجا گھلا ݙتے نے۔ ایویں جے کر کے نا بالکل کوئی نہیں ڄمیا۔ اوکوں پٹے سے، ہل مارے سے، ولا چھٹی سے۔ تے ہݨ ولا کافی سارے پکھی آ پوندے۔ تے ہݨ اے ݙٹھے وے، اے بندوق بݨی ہوئی ہے، سارا ݙینہہ پکھی ہکلݨے ہن۔ تے باقی تساں نال نال انہاں کݨکاں ݙیکھ گھنو، اے فل ڄمے پن، ساول گھتی پن چودھاروں۔ دوستو، اے پکھیاں دے کم چیک کرو، ہک سائیڈ تے وینا، ٻئی سائیڈ تے آ ٻہنا۔ اے ٻیا ٹکڑا جیکوں چھٹے سے وچ، انہاں کوں اُتے ݙیکھو، اے ݙیکھو۔ اے کھانے نوں ہݨ سارے پٹی ویندن وچ چھٹی سے پاݨی ݙے کے۔ کوئی ایندا حال شال ݙسو آ۔ سردی دے وچ اے تاں بندے کوں کھانے نسلوں۔ کوکڑی وی آئے وجہ نہیں، بس شاباش ہی۔ آوا تینے کو لینے آئے۔ اڄاں چکڑ پئی ہے۔ وچ نہ وڑ سڳدے۔ اے ݙٹھے پیر خوب ݙیکھن۔ چکڑ کھڑی ہے تھی بالکل۔ تے اے سی میݙا علاقہ ہی وے۔ ایݙے ولا پٹ کے واہی سے۔ انہاں کولوں ایݙے۔ تے اے پہلے آلی ہے پئی۔ مطلب کہ ایندے نال دے اے اڄاں کجھ ڄمی ہے جیڑھی اے ساری ہے۔ او بالکل کوئی نہیں ڄمی، ایں وجہ کر کے پٹ چھوڑی سے۔ تے اے ککڑیں دے تہاکوں ݙکھاواں، اے میں صدقے تھیواں۔ اے ایں گھر آلے نے جیڑھے نال گھر ہن پئے۔ بالکل وی شرم نہیں آندی، تھوڑی ٻہوں وی، جو ککڑیں دا دھیان کروں چا۔